الله عليكم. غير الله يخليكم داكشي اللي قلت لكم قبل ما تبدا لا كونفرنس، ما تبقاش نعرف شكون اللي غيعطي لا كيسيون وشكون اللي تيصور. الا كنتو غتصوروا رجعوا شويه للور باش تخليو الاخوان اللي غيعطيو لي كيسيون يجيو لقدام باش نتفاهموا، حيت ما تتبانوش. اوكي، مشينا على بركه الله بوغ هاد لا كونفرنس اللي غتدوم 30 مينوت، حيت كاين اون سيونس دونترينمون جوست ابري. كيف القاعده، تعطيو الاسم والميديا كو فو ريبريزونتي، ومرحبا بكم سي وليد الكراكي. السلام عليكم. بون على الماتش ديال غدا ان شاء الله، بحال اللي قلنا مع الماتش ديال لانغولا، سي ان ماتش اللي كنا بغينا نشوفوا دي زيكيب تيب اللي نقدروا نلعبوا ضدهم في افريك. ولا موريتاني سي ان ايكيب اللي كتكبر دابا خمس سنين ولا ست سنين اللي متابعه في لي كوب دافريك، كيكونوا ديما في مستوى ديال هاد لا كومبيتيسيون. وكنا بغينا هاد لو ستيل دو ماتش باسكو سي ان ايكيب اللي كي ديفون تري بيان، اللي دازت الدور الثاني في لا كوب دافريك بحال حنا. اي سي ان ايكيب اللي كتكبر وتقدر دير لنا المشاكل غدا باش حتى حنا نكبروا في المستوى ديالنا. دونك سي ان بيل اوبوزيسيون تبع الماتش ديال لانغولا اللي ما كانش حتى هو ماتش سهل بالحق. ملي شفنا دي بون شوز دون لا بروغريسيون ديال الفرقه ديالنا ان شاء الله. كيسيون. سلام. ميكرو. مساء الخير وليد. بعد المباراه شنو هما الاستنتاجات اللي الله يخليك الاسم والميديا محمد موند بريس. بعد المباراه ديال انغولا شنو هما الاستنتاجات اللي خديتي من هذه المباراه، وزائد انه ديك ليفيكاسيتي اللي كتكون في الهجوم باقي ناقصه المنتخب الوطني رغم اللآلئ كنقول الجواهر اللي كاينه على المنتخب الوطني سورتو بن الصغير ابراهيم، شنو هو المشكل، فين كاين الاشكال، واش دوك لي زوتوماتيزم بين هاد اللاعبين مازال ما دازوش مزيان باش اننا نشوفوا ديك ليفيكاسيتي في الهجوم. شكرا. بحال اللي قلتي هاد ليفيكاسيتي اللي كانت عندنا في لا كوب دي موند، باسكو في لا كوب دي موند ما كانش عندنا اوتون دوكازيون كو مور لا كوب دي موند. بالحق كنا نقدروا نسجلوا براتيكمون بوالو اون او دو اوكازيون كنا نقدروا نماركيو ابري لا كوب دي موند. يمكن فاس ا دي بلوك با بتات لو مانك دو كونسونطراسيون ديالنا، بزاف ديال لي ماتش ما عرفناش كيفاش نقتلوا الماتشات، كيفاش نماركيو بلوس كو دو بوت كو سي بوسيبل. عندنا بزاف لي سيتوياسيون طراتنا في لا كوب دافريك قلت لكم، سي ان ترافاي اللي خصنا نزيدو نخدمو عليها. C'est un axe de travail aussi qui ne m'inquiète pas parce que l'imouhim Lili Dima Kangulha, il y a de se créer les occasions. Elle dit les saïba falkora, qu'on a avec les situations, qu'on a avec les occasions. Et c'est ce qu'on a depuis un certain temps. Maintenant, l'efficacité, peut-être le choix de certains joueurs sur certains matchs. Après, Hali Goulti, il y a des nouveaux joueurs aussi. L'Irsomi Itarfo, le système, les clubs d'Yelhom, le Muntiakhab, le système Akhor. Taraf Tlaim, Mawahed, Lima Kilaim, Maak, Laim, Kamel, Machi Sahla. اي سا سي مع الوقت اللي غيجي شفتو ابراهيم الياس باش يتعلموا يلعبوا مع ايوب ولا مع حكيم ومع لي ميليو دو تيران خصهم انكور دي ماتش. واخا هيدا اون با ايسي انكور دوت جوور دونك اي فا فلوغ دو تان. بالحق في لاكس ديالي ديال الخدمه هو ديما ما كنشوفش في الماتش اللي غير اللي جاي، كنشوف في لو فيتور اللي تابعنا. وهاد لي جوور خصهم يلعبوا بيناتهم. كان عندنا غير ثلاث ايام قبل الماتش ديال لانغولا. في ثلاث ايام C'est difficile pour tous les sélectionneurs. Mais chez Mackenzie Wahed, il a une baguette magique en trois jours. Il gdebe Ali comme Libra. Chauffe par exemple le match de l'Allemagne. Nagelsmann, Nija, mal l'Allemagne, floué. Je crois qu'il a perdu je ne sais pas combien de matchs. Ou peut-être Tabal Farka Diallo, 4-Ged. C'est les habitudes. Il faut des matchs. Il dit il faut des matchs. Ou Khsna Zahar, mais blessé ou les rassemblements Ligéine, mais je ne sais pas, il est à Bobinetum. Ou Béchit Talmo. Et après, bien sûr, il y a un travail devant le but, les quatre mots aliha ou de concentration. On a des joueurs de qualité, mais le futur, on peut nous plus efficace ou on peut avoir les situations marquer plus facilement, inshallah. Abdelrahim Khorez, Match Press, مساء الخير لكم جميعا. Monsieur Walid, طبعا كتأمل بكفاءات والشارع السوسي يتساءل على واحد الكفاءة، ألم يحل الوقت باش ندمجوها في الفريق الوطني؟ أقصد مراد بتنا اللي أعطى الشيء الكثير مع الفريق ديالو، واش من هذه الإمكانية؟ شكرا. في حالي كنقول ديما على أي لاعب مراد، ولكن واحد اللي كيعرف مراد أكثر مني يقولها لي. دربته يمكن ثلاث سنين في الفوس، ديت مع البطوله ديما
كان هضر مزيان عليه بالحق. بحال اللي كنقول المنتخب ملي كتشوف ليفيكتيف اللي عندنا، ملي كتشوف دري اللي كانوا في لو بون في هذا الماتش، ملي كتشوف دري اللي ما عيطش، ملي كتشوف دري اللي طالعين، سي ديفيسيل تشوف تجرب بزاف د اللعابه. وتا لاج ديال اللعابه كيلعب فيها، انا اين ايكيب دافونير، انا دي جون جوور. مراد بحال اللي قلت واحد مره كان في مستوى في السعوديه كان كيماركي يمكن طول الويكاند، ديرتو في لا بري سيليكسيون. دابا اوجوردي بور المومون ان شاء الله ولا رجع في مستوى ولا يبقى يخدم، بوركوا با. بالحق على بالحق النهار اليوم ما واش معنا باش نقول لك واش غيكون لا بروشين فوا. تفضل. Bonsoir coach. Bonsoir. Alors Boumez Omar Match Press. Média et non prénom c'est Match Press. Boumez Omar. Alors coach, les performances remarquables du joueur Nail Annaoui, excusez-moi. Nail Annaoui, oui. Notamment lors de sa participation en Ligue des Champions et compagnie. Pourriez-vous nous expliquer les critères de sélection et pourquoi ce joueur n'a pas été retenu malgré ses récentes performances de très très haut niveau? Alors, est-ce que je vais être difficile avec lui ou pas? La réalité, c'est qu'il y a beaucoup de gens qui parlent sur certains joueurs, il faut qu'ils viennent, il ne faut pas qu'ils viennent, pourquoi il l'a appelé. La réalité, Dima Kangoulelkom, les meilleurs joueurs, ils m'intéressent. Neil, il fait partie de ses meilleurs joueurs, c'est des joueurs d'avenir, même avec l'équipe olympique. Si vous avez bien vu, il n'a même pas été sélectionné en olympique. Donc, à un moment donné, voilà, Neil, il est dans la réflexion, il a une priorité avec son club, il devait faire partie du groupe à la Coupe d'Afrique, on l'a laissé grandir parce que, à sa demande, puisqu'il avait envie de jouer, de gagner sa place. On l'a laissé. Là, pour le rassemblement de mars, il a encore voulu du temps. Mais à un moment donné, comme je l'ai dit, comme tous les joueurs, à un moment donné, il va falloir se décider et venir. Aujourd'hui, le problème, il ne vient pas de nous, il vient du joueur. Donc, si vous avez des questions à lui poser, il faut lui poser à lui. Mais voilà, c'est un joueur qui bien sûr, qui nous intéresse, qu'on a envie qu'il nous rejoigne. Et à un moment donné, il faudra que prendre des décisions. S'il ne la prend pas, c'est moi qui la prendra à sa place. Mais à un moment donné, il faudra qu'il vienne ou qu'il ne vienne pas. Mais on ne va pas attendre longtemps. Voilà. Bonsoir, Walid. Aziz Qablaoui, Radio Mars. La question de Jali est que dans le match de l'Angola, je connais beaucoup de joueurs qui ont joué la première fois avec eux. نايف مع أبقار إبراهيم إلياس. دونك واش هاد الماتش ديال موريتانيا وليد غادي يعطي الفرصة باش يشوفهم مرة أخرى لأن آخر ماتش قبل ماتش أوفيسيال، ولا ممكن نشوفوا دي شونجمون نعطيو فرصة للعابة واحد آخرين يلعبوا حتى هما مع المنتخب الوطني؟ كتدخل في الفكرة ديالي دابا تلتيام مور ماتش و تا قبل لو راسومبلمون كان عندي فكره في هاد لي دو ماتش اميكو. بحال اللي قلتي كاين دو شوا، اما نبقاو في هاد ليفيكتيف باش يبقاو يلعبوا بيناتهم بحال اللي قلت علاش ما عندناش بزاف الوقت، ولا نشوف شي واحدين اخرين. بان لي لا ديسيزيون غتشد يمكن غدا، بالحق شو بارتي بلوس بو برون لوبسيون نشوف انكور شي واحدين نعطي لهم شويه تا هما de l'opportunité de temps de jeu. Parce que بحال اللي قلتي في شهر 6 il faudra mettre une équipe type en place parce que le résultat il sera plus important, même si le résultat a été mohim radda parce que dima kan bghou nrebhou, mais on a moins de risque radda ou khat koun natija machi hiya hadi de voir des joueurs et de leur donner leur chance. Et après ken chi toqit bhal li kanqoul en tant que sélectionneur c'est toujours difficile machi sahla lili njarreb parce que dima kan anna des opportunités nchoufou llaaba bhal kunna kanfkrou fa la coupe d'Afrique li jaya mour la coupe du monde daba anna un peu plus de temps, enfin de la concentration, ben tu chauffes des joueurs, n'attends pas ça. Donc est-ce que ce sera le cas d'un autre défenseur central? Ce sera au milieu, ce sera devant. Vous verrez demain, mais inshallah, il faut ou là mastafetch mad le match amical, ben je ne chauffe chi wahdine, ce sera une erreur parce qu'après au mois de juin, ma radish qu'on a dit le choix. Bonsoir Walid, Saïd Hamda TFT. Salam. Quels ont été vos mots pour convaincre Brahim et Elias? Parce que ce n'était pas forcément gagné, mais vous avez su leur montrer un projet convaincant. Donc qu'est-ce que vous leur avez dit? Et pour rebondir sur ce que vous aviez dit sur l'aspect offensif, on a un problème de numéro 9. Quelle est la solution à ce problème? Premièrement, pour les convaincre, ça a été un travail depuis ma prise de fonction avec le président de la fédération qui m'a beaucoup aidé et accompagné dans ce défi, parce que c'était un défi, parce que Ness, peut-être qu'ils ne se rendent pas compte, mais que ce soit Brahim ou bien même Ilyes, parce que Ilyes, Bzef, Ness, Mken Makanoch qui est Arfo, mais
c'est un joueur qui en France est parmi les meilleurs futurs cracks de France. Donc Béchir Palmaré, fa de l'âge. C'est un travail depuis Amounos, mais je voudrais remercier déjà premièrement ceux qui l'accompagnent, sa famille aussi, sa mère, parce que voilà, elle aussi, elle a fait partie aussi de son choix. Et voilà, quand vous avez des gens qui aiment notre pays comme ses parents et comme sa famille, il faut leur dire merci, et j'en profite pour leur dire merci, parce que واحد لاعب بحال إلياس ou بحال إبراهيم ماشي يجوا المغرب. On va pas dire que c'est difficile, mais il fallait les convaincre. Et les convaincre, bah, c'était simple. On leur a proposé le projet d'Wahed Bled, les Indo l'ambition et la Coupe du Monde. Elle nous a aidés aussi parce que voilà, حتى القيمة الفرقة ديالنا, حتى القيمة الحلم ديال شي لاعبين اللي كانوا كيقولوا لا بغيت نلعب كاس العالم ولا نبغي نديها, يمكن حسن لي نلعب مع فرقة ديال اوروبا بحال اليوم يبغي ولا ما يبغيوش ينس هاد كوب دي موند عاونت. واخا كيقولوا بلا ما نرجعوا بحال غنرجعوا ديما يبغي ولا ما يبغيوش اللي ما باغينش يخلوا عندهم الحق ديالنا دومي فينال كوب دي موند. هادي عاونتنا باش لي بيناسيونو يجيو اللاعبين كبارين دابا يختاروا المغرب قبل ما يختاروا فرقه اخرى. اي لو بروجي سيتي دافوار اون كوب دافريكا دوميسيل كي انتريسانت بور شاك جوور ان شاء الله. اون فيتور كاليفيكاسيون لا كوب دي موند علاش بغينا نتكاليفيو في 2026 من بعد لا كوب دي موند ا دوميسيل, وهادي كتعطيك اون بروجيكسيون في 4 5 ans اللي كتعاون باش الدراري يقولوا انا بغيت نلعب مع المغرب ونعاون بلادي باش يدي شي حاجه. مي ابري يا اوسي لا فامي لي فامي دي جوار اللي كيعاونوا حتى هما, باسكو ان مومون ديما عندك لا فيبر على بلادك ولا لا, وهما الحمد لله عندهم شي والدين ديالهم اللي كيبغوا البلاد وعاونونا باش يكونوا معنا. ماتنون يفو لي زاكومبانيير سنعاونهم باش يلعبوا في لي ميور كونديسيون. مي شي تري كونتون باسكو سي دي جوار لي دوبوي ان ان ادمي كون باريهم ا 2000%. دونك فوالا راني فرحان اليوم. تفضل. جي اوبلي اون اوتر كيسيون. وا سور لو نيميرو 9 وي ابري سي ديفيسيل بالنسبه لي نهضر على النيميرو 9 باسكو كتعرفوا الحب اللي عندي على يوسف ولا على ايوب. Pour moi, c'est des attaquants qui sont marqués les clubs d'Yelom. Donc la solution, imma trudrot le houla lili, qui va chercher comme entraîneur, ben qui joue avec, ma qui est marqué, ou je m'ken le problème qui est jim n'andi, m'ken le tira d'Yelom le club, ni qui le pseudo tenu d'Yel le Muntiakab. Mais c'est très là, le hack c'est pas. Arrête tout, هذا اللي تولد في المغرب وعاش في المغرب وكي عارف شنو هي القيمة ديال المنتخب ديما عنده ديك الضغط كثر ليلو. دونك انا اللي خصني يمكن نعاونهم في لو ديسكور ديالي قبل الماتش ديما وحتى على الثقه بحال اللي درنا مع يوسف قبل لا كوب دي موند, يمكن اكثر من الثقه. اي بوتيت بوركوا با ايسيي دوت جوار اوسي, بوتيت كو لا كونكورونس غتعاون في هذا الشيء باش حتى هما ملي غنحتلهم اوسي لو رول يكونوا بوتيت بلو كونسونتري. مي بحال اللي كنقول سي كام دي زاتاكون دو هو نيفو ولا حيتو امبابي الون دو من بعد ملي كتشوفوا لي زوت بي ولا ليفاندوفسكي ولا هاري كين من بعد لي زوت زاتاكون سي ليتالي جو سي ميم با سي كي لاتاكون ديال ليتالي اليوم. نو باش ما نكريتيكيش مانو انا دي زاتاكون بيان سور يلوب, خصنا حنا حتى حنا نهضر على الجمهور خصهم يعاونوهم باسكو كتعرفوا الضغط ديال لي ريزو سوسيو ديال لي ميديا ملي كتهضر على هادشي كتحط لهم كثر الضغط, بالعكس حط لهم شويه الحب, يمكن هذا الحب هو اللي غيحل المشكل. حك ملي عندنا aussi des très bons joueurs اللي غيحطوا لهم peut-être plus de situations ou peut-être avec le temps le travail اللي كنديروا avec les nouveaux joueurs ان شاء الله غنعاونوا باش هذا النيميرو 9 اللي غيلعب يقدر يماركي ويعاوننا ان شاء الله. تفضل. سلام. سلام سي وليد, محمد حليلو الوطن بريس. سي وليد, يعني واش ما كتشوفش في الماتش ديال انغولا من غيرتي من التكتيك ديال 4-1-4-1, يعني كنشوفوا اللاعبين يعني شفناهم مرتاحين, عطاو داكشي اللي عندهم كيف ما كنشوفوا, واش ما نقدروش نشوفوا نفس التكتيك في المباراه ديال غدا ان شاء الله؟ واه ودابا ولا بدلت غتقتلوني. دونك لا بحال اللي كنقول في لا تكتيك اللي مهم هي لانيماسيون, ديما كنقولها بيان سور 4-2-3-1 بالحق. ملي كتشوفوا ابراهيم كيهود وعندنا سفيان كيتبدل شويه اللور وعز الدين كيطلع شويه حتى هو كيبقى 4-2-3-1 ولا ملي كيهود سفيان 4-3-3 سي ديما كنقول على الانيماسيون. من بعد الصراحه ملي عندك اللاعبين بمستوى ديال ابراهيم ولا ديال بن سيغير ولا حكيم بحال الماتش اللي دار الانيماسيون كتبقى كتبان سهله. في الثلاث ايام خدمنا بالحق, ما خدمناش كل شيء اللي شفنا في هذا الماتش. مره اللاعبين كيعاونوك و مي بيان سور غنبقاو في هذا السيستيم باش جوستومون يولفوا الدراري باسكو ما عندناش بزاف الوقت. مي جو بونس كو سان سيستيم اللي خصني انا نلعب
لي ميور جوور في لي ميور بوزيسيون ديالهم وبانلي بانلي مع هاد اللاعبين اللي جاوا اون بو بروند لو ريسك دو جوي افيك افيك سو سيستيم. بونسوار كوتش حسام غاوزي راديو اس ان ار تي. في لي ماتش اميكو اللي لعبات ليكيب ناسيونال شفنا دي شونجمون تقريبا في كاع لي بوست سوف لو غارديان بوت منير كنعرفوه مي كاين حتى بن عبيد. واش ما كتفكرش دير شويه لا كونكورونس لياسين؟ Pour moi, Yacine, c'est le numéro un. Ou Dimaf, le khidma diali, pour moi, les gardiens, c'est important. Il est beau. Ou que nous avons un petit cas de l'moudarib ou de l'farqa. Mais je dis que je ne sais pas si Mounir. Ou Mounir, je ne sais pas si on a besoin. Ou la Ben Abid, parce que je ne sais pas si on a besoin de l'Ufarsa de Botola, qui a besoin de 18 ans. Je ne sais pas les qualités diali. Ou je ne sais pas si on a besoin. Ou Yacine, je ne sais pas si on a besoin. Parce que physiquement, ou là, parce que ça va être un choix. Ou je ne sais pas si on a besoin. Ou je ne sais pas si on a besoin. لي غادي الماتش ديالو اللي كنقول انا سي با باسكو va faire un match amical que tu vas avoir plus de certitude ou la نهار اللي خصو يدخل لو نيميرو 2 ولا نيميرو 3 خصو يدخل بحال اللي دخل بونو واحد النهار ولا بحال اللي دخل مونير واحد النهار سي لا لوا دو لا سيليكسيون ني با دون ان كلوب maintenant c'est vrai كنت نقدر نعطي الفرصه لواحد غارديان قول بحال كيعجبني الجول ديما مع الدفاع quand on fait beaucoup de changements ملي كتحي حتى الغارديان ولا بدلتي encore un défenseur central ou un latéral ça a pas de sens la défense faut quand même une ossature تكون ديما des certitudes عندنا des certitudes مع ياسين عندنا des certitudes مع اشرف ومع اجرد donc voilà ceux qui rentrent c'est plus facile donc le مع ثلاثه هادو que تبدل بزاف c'est ma logique peut-être que j'ai tort madame bonsoir. En fait, comme on a pu le constater ces derniers jours, un hashtag a été sur la tête des réseaux sociaux sur la couverture médiatique de l'équipe nationale. Le public marocain souhaite avoir plus d'informations, plus de news sur l'équipe. En fait, ma question, est-ce que cette rareté de publication, de partage sur l'équipe nationale est une politique choisie? Merci. Non, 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 pas du tout. Déjà, moi, Anna Kebani, quand communiquer au Kunhar, comme les images de l'entraînement, comme les images... certains interviews d'Yel Laibin. Mais après, il y a une autre problématique. Il m'a raté brut d'Ochlo vraiment mal groupe dans les inside. Je vois qu'il veut qu'il aille chaud. Mais des fois, il y a des joueurs, ça leur plaît pas non plus. Ils aiment bien avoir leur intimité. Mais bad. Quand Araf Bledi aussi, Maramarami, quand Arte Comptar, Mhetchi, Radgulo, Ateoma, Dabawesh, Oma, Kayla, Abol Kora, Ola, Ketsoro. Donc voilà, on est concentré sur le résultat. Après, on vous donne ce qu'on peut donner, mais on est à l'écoute. Bien sûr, on en discute avec le chargé de com qui peut l'information. Parce que c'est vrai qu'aujourd'hui, avec les réseaux sociaux, avec la communication de l'Oum, les gens ils veulent avoir plus de visibilité à la de l'Aïbine. Et ça fait partie du jeu aussi. Donc, bien sûr, je vous ai donné la raison principale, Flouel. Blhak, on est dans l'évolution de pourquoi pas évoluer dans ce sens-là, Inch'Allah, pour que les supporters ils soient plus contents, ce qui est normal. Parce qu'aujourd'hui, c'est vrai qu'on est devenu une nation qui est suivie. Les jeunes aussi, Barini Tubao, parce qu'ils sont fans de cette équipe. Et c'est une donnée qui est nouvelle. Sahad al-Muntakhab Daba, Mikatcho Framsa, Warbein Alef. Un match le vendredi, Inch'Allah Radda, le stade Ikoun Amar, les demandes, les jeunes, c'est bien. Mnijit, c'était un de mes axes de travail, retrouver l'amour de cette équipe nationale, parce que Dima Kangoul, l'équipe nationale, elle appartient au peuple, et il faut que les jeunes se reconnaissent dans cette équipe, et je pense que mieux qu'un titre, déjà, c'est une bonne étape qu'on ait faite, que l'équipe, elle est suivie. Donc, on va y réfléchir pour donner le plus d'informations dans la limite du possible. Voilà. Journal tel quel. وليد عندنا مشكل في يمكن في ضربات الاخطاء سواء لكورنير سواء لضربات الاخطاء وراء الكره دائما في المباراه على الاقل ديال انغولا كنشوفوا ثلاثه ديال اللاعبين كاينه هضره كثيره كتوصل التواصل الاجتماعي واش في الماتش المقبل ممكن نشوفوا ان تيرور اوفيسيال اللي ممكن يكون كيس ضربات الاخطاء ديال تيرور اوفيسيال كاين في الاخر شفتي شكون اللي كيضرب كان إما حكيم إما حكيمي إما ابراهيم من بعد on a trois joueurs de talent qui peuvent y marquer au flé coup franc donc ils starof toqit c'est comme je dis c'est des choses logiques كاين ما مره كيحس يقدر يضربها كاينين كيهضروا بيناتهم اللي متفق معاك surtout c'est le manque d'efficacité flé coup de pied arrêté
c'est un حاجه اللي خصنا نخدموا encore plus parce que même quand tu connais a autant de coups francs autant de corners et ne pas être aussi dangereux c'est un axe de travail في حل الافكاسيتي devant le but لي ريجيم على الوقت بحال فحال اللي كنقول لكم عندنا 3 ايام باش نخدموهم entre l'animation offensive défensive ou les coups de pied arrêtés il faut du temps rajim al waqt mais on veut être beaucoup plus efficace parce que kanarfo kafarqa surtout مع des blocs défensifs souvent les matchs qui تحلوا بلي coups de pied arrêtés et aujourd'hui c'est une de nos faiblesses en tout cas donc kanخدمو عليها كوتش وليد السلام عليكم عبد المولى السباعي صحفي شوف تي في كوتش بغيت نسولك على اللاعبين الجدد سواء ابراهيم عبد القادر دياز ولا بن صغير ولا رحيمي على الاداء ديالهم بغيت نسولك سؤال ثاني على الاستقبال اللي كان لابراهيم دياز ابراهيم عبد القادر دياز كيفاش شافوا بالصيف كنت اقرب واحد ليه يعني كيفاش شاف ترحاب الجماهير المغربي بعد المقابله اول حاجه اللي فرحان بعدا اللي جاوا إما إلياس بن سقير إما إبراهيم إما خماش ما نساوش الجديد يوسي سفيان رحمي بعد اللي دخلوا فحال اللي قلتي بيان سور كو شو ساتيسفي من البدا ديال إلياس وديال إبراهيم مي حتى ديال الدخله ديال سفيان اللي بحال اللي كنقول لكم كيعجبني اللاعب اللي كيجاوب في التيرا والدخله ديالو عاونت الفرقه دونك هاد ليتا ديسبري لي بغيت كنا عندنا ان بروجي ملي ترولت كوب دو موند كوب دافريك اللي كان عندنا بوتيتر ان اون دمي اللي ماشي سهل بوغ ان سيليكسيونور فهاد الوقت تبني كان خصني نمشي ديريكت على ان جروب بوغ ان ريزولتا دابا عندنا اوت شوز كوب دافريك كوب دو موند ان شاء الله اللي مهم هي لا كونكورونس و لو رينوفيلمون ديال الفرقه و اللي مزيانه هي جوستومون لابور دو نوفو جوار شفنا دابا ملي ليفيكتيف بين انا جيت واليوم ملي كتشوفوا ليفيكتيف قبل لا كوب دو موند اللي كان وليفيكتيف اللي كان دابا ولا شفتوا لا ليست بوتيت كاين 3 ايكيب دابا اللي ان توكا يا ان جروب دو جوور بوتيت 50 او 60 جوور اللي دابا يقدروا يدخلوا في لا كومبوزيسيون وهادي اللي كنت باغي انا في لو طراي ديالي بيان سور كاين الربح وهادي اللي مهم بحال كاين تاوسي لا بروغريسيون ديال الفرقه و لو فيتور ودابا كتشوف ملي تقدر تكون عندك اون ايكيب jeunes, une équipe à moyen d'âge ou des anciens qui peuvent être dans l'effectif et quand on voit le futur de l'Farka, mais quand on voit l'effectif d'abord qu'il y en a 7 ou 8 joueurs qui peuvent jouer les Jeux Olympiques ou les étiquettes de l'Aïbine plus de 23 ans il y a un Farka qui peut jouer les Jeux Olympiques qui d'abord a 19 ans, 20 ans donc il y a un moment donné il y a un futur mais il faut les accompagner parce que tu as l'expérience comme en Mohima je dis les titres ou وهاد اللعابه اللي راجعين بحال سفيان اللي كان قبل وراجع سي لو بون ميساج واخا تخرج من الجروب ولا خدمتي ولا بقيتي كتامن ملي تقدر ترجع وحطيتي كلشي ا مومون دوني كان تي دون طون بيك دو فورم علاش غنظلم واحد وهي هادي دونك اللي خرجوا قبل يقدروا يرجعوا اي لي جون اللي جاوا خصهم يشوفوا البلاصه علاش المنتخب ديال المغاربه ماشي ديالهم ولا ديالي السلام عليكم سفيان ريغو من 24 سي وليد كي جاتك اكادير السؤال الاول ديالي كي جاتك اكادير الاجواء ديال اكادير والماتشات في اكادير والتدريب في اكادير السؤال الثاني هو غندويو على واحد القضيه مهمه جدا هو الشوت من بعيد التسديد من بعيد في بزاف ديال الماتشات شفنا هذا الحل من الحلول اللي هو في عالم كره القدم ما كاينش شفناه مع عبد الحميد الصابري في كاس العالم ومؤخرا مع زياش بعض المرات حتى هو كيشوت من بعيد واش كاينين تعليمات من السي وليد انه اللعابه بقاو يشوتوا من بعيد حيتاش كنشوفوا بزاف في المنتخبات والفرق كيصنعوا الفريق وكيحسموا المباريات بالتسديد من بعيد لذلك واش كاين شي تعليمات منك السي وليد على هذه القضيه هذه باش ان شاء الله نربحوا ماتشات بهذه القضيه هذه ان شاء الله اول حاجه قادر حنا فرحانين ديما ملي كنجيو هنا بعد الشعب اللي كيجي الجمهور اللي كيجي بعدا يسنى ديما كعمر ستاد كيسنى بون بوبليك اللي كيبقى ديما مورا الفرقه واخا دي فوا كون ا دي طون فيب كيبقى معنا كيشجعنا الجو ديال اكادير اي واحد كيعرفو دونك اوني تري زورو ديما نكونو في اكادير ومازال غنلعبو شهر 6 دونك فوالا الاستاد بحال اللي رجع ديالنا على لي تير دو لوين عرفتي سي ان سبيسيفيسيتي لي شويه كاميم واخا تقول لي كيضربو من بعيد مي سي ان سبيسيفيسيتي في الفوتبول مودرن اللي ما بقاتش بزاف بحال قبل لي تير دو لوين Et c'est encore moins une spécificité maghrébine. Hna,
On aime bien combiner, on aime bien dokhlo fla surface, on aime bien marquer de proche, mais c'est vrai que c'est شي حاجة اللي خصنا نخدمو سورتو بون بعدا خصك تكون عندك الشوت دونك عندنا دري بحال حكيم اللي يقدر يلعب من بعيد بالحق سي دوني سورتو في لي ديفونس ريغروبي فحال اللي كنجبرو في الدار سي دوني اللي تقدر تعاوننا بيان سور كنخدمو بالحق ابخي سي كومبليكي تقول لهم اي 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 كره غتضربوها من بعيد مي سي دوني اللي خصهم حتى هما يفكروا فيها اخوان باقي 5 دقائق لي ديرنيير كيسيون اون اي لا 20 ميرسي حيت كاين لا سيونس دونترينمون ميرسي سفيان رفيعي موقع لوماتان سبور فور نهاية مباراة ضد منتخب أنغولا أخبار كثيرة تحتاج عن سوء العلاقة ما بين أو اضطراب العلاقة ما بين إبراهيم دياز وحكيم زياش بغينا نتأكدوا من صحة هذا الخبر وشنو الدور ديالك كمدرب باش أنك تحاول تخلق انسجام ما بين اللاعبين اللي تم الانتداب ديالهم واللاعبين اللي كديجا كيلعبوا في المنتخب الوطني واخا غنجاوب بلاصه المدرب هادشي هذا الله يخليكم الاخوان انا عندكم الهاتف ديالي عيطوا لينا نعطيكم لا بون انفورماسيون اني جامي لا بالحق لا بالحق وي. بالحق بلاش علاش ملي كتخلي عيده فحال دابا ما فهمتش حتى فين وكيفاش بالعكس انا بعدا حكيم هو الكابيتان فهاد ستاج وبغيت نشكره باسكو اللي كيدير الناس عندهم واحد الشوفه ديال حكيم فحال اللي بصراحه ملي كتصوروا ما كيضحكش بزاف كيبان لك بحال واحد الولد اللي ديما ملي كاين واحد اللاعب جديد والاول اللي كيمشي لعندو كيدخلو في الجروب ومع ابراهيم دارها وكيتفاهموا بالعكس واي كويري كيبغي يلعب مع كويري هادشي اللي خصك تعرف مع الزرق ما كيبغيوش يلعبوا دونك بالعكس بجوج بهم مفاهمين بجوج بهم باغيين يديروا ليستوار مع المغرب وبجوج بهم عايشين مزيان دونك ما كايناتش هاد علاقه وعرف شنو باغي يقول مراد دابا حنا عندنا فرقه دراري جدادين جايين وبحال اللي حنا كنفتشوا على البوز باش نديروا المشاكل اللي فين ما كاينش كل شيء غادي مزيان ربحنا لعبنا مزيان تفهموا كي واش كيبوسوا بيناتهم ولا كياكلوا بيناتهم زعما ما عندها حتى علاقه هما ملي كيدخلوا كيلبسوا القميص كيبغوا يتقاتلوا على المغرب كيتفاهموا دونك هذا الشيء غلط والثانيه غادي لا كان دور ديالي كان دور ديال ستاف كان تا دور ديال اللعابه باغ اكزومبل واحد اللاعب بحال اشرف كيفاش دخل ابراهيم مع الجروب سي نورمال باسكو العلاقه اللي عنده معاه الياس مع الدراري اللي كانوا قبل اللي لعبوا ضدو دونك نو فهادشي الحمد لله تقدروا تقولوا لي بغيتو في لا تاكتيك في كل شيء بالحق في الجو ديال اللاعبين اللي كان قبل ما بقاش دراري كيبغيو يلعبوا بيناتهم كيتفاهموا ابري بيان سور يا راه توجور le souci de la langue واحد اللي عايش اسبانيا ولا كيهضر كثر اسبانيولي غيتقرب من واحد اللي كيهضر اسبانيولي بحق ديلي تزادوا في البلاد كلشي الجروب عارفين دابا سي ان بروبليم كون ا فريمون ريغلي دوبي لونطون كاملين عارفين ملي كيجيو هنا كيلبسوا التوني ديال المغرب على المغرب وما كانش لي جروب دونك بالعكس هادشي اللي غتقرا ولا غديروا غير اللي باغين لي لايك باش يديروا شويه الفلوس dernière question coach مساء الخير الى حيض القنطريه ديال سلام السؤال ديالي بالنسبه لامين عدلي واش غادي يكون جاهز باش يشارك في المشاركه يعني ديال المباراه ديال الغد امام موريتانيا وكذلك بقيه اللاعبين واش هما في حاله صحيه جيده شكرا عاود لا كيسيون عافاك عدلي فهمتها من بعد بقيه اللاعبين واش في حاله صحيه جيده لا عدلي كان شويه كان عنده ان تي بروبليم موسكولير بحال ريان غراف دونك ما زيناش لو ريسك في الماتش اللي داز دابا موجود ومن بعد في لي بليسيور الحمد لله كلشي موجود دونك غنشوفوا شكون غيبدا غدا سي بون dernière question peut-être pour nos amis mauritaniens ياك Bonsoir. Bonsoir coach. Ma question elle est toute simple. Je voulais juste savoir quel regard portez-vous sur l'évolution ces dernières années de l'équipe nationale de Mauritanie. C'est un plaisir de pouvoir parler d'un pays qui a construit une belle équipe depuis pratiquement 6-7 ans avec un président jeune qui fait un travail fantastique. Qu'a posé les bases comme pour le Maroc avec des infrastructures avec une académie
Je suis beaucoup le football mauritanien parce que j'ai beaucoup d'amis aussi qui étaient dans ce projet et qui m'ont parlé en bien des qualités des joueurs de Mauritanie, les Mourabitoun. Vous avez un entraîneur jeune que j'aime beaucoup, avec qui j'ai une bonne relation parce que voilà, on échange beaucoup sur le football africain, qui a fait quelque chose de fantastique à la Coupe d'Afrique et qui avait fait avec le Comore et qui a un grand avenir en tant qu'entraîneur. Et je pense que voilà, vous êtes sur la bonne voie pour continuer. Et c'est tout ce que je souhaite à la Mauritanie, qui est pour moi un pays frère. Messieurs, dames, merci beaucoup. Merci. Alors, comme la pelouse pour les 15 minutes. Merci.